ته اسان جي لاء به ويل قصو سمجهه ۾ ئي نٿو اچي. هڪ عيد مٿون اچي وئي آ، ٻيو ڌنڌو ڍرو لڳو پيو آ، نه ڪو ٽيوننگ جو گراهڪ ٿو اچي، نه ڪو جيڪو آ سو انجڻ جو بدلائڻ وارو ڪو گراهڪ ٿو اچي، نه ڪو سروس جو گراهڪ ٿو اچي، وڃان ته وڃان ڪاڏي؟ سمجهه ۾ ئي ڳالهه نٿي اچي، مالڪ سڻائي ڪر. اڙي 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 نه ڪجانس. ڇا ۾ پريشان آ استاد؟ ابا ڇا ۾ پريشان آ، صبح لاڪون ويٺو آ، هڪڙي گاڏي کولي آ، اهو به چنڊو جيڪو آ سو گم ٿي ويو آ، قصو سمجهه ۾ نٿو اچي، ڇا ڪيان؟ هاڻي به آهي ڪاڏانهن ڪم هلندا تنهنجا عيد جي سيزن لڳي پئي آ. ته انهيء ڪري ئي ته پريشان آ نه. هاڻي تون ڪاسائي ڪو ڪم ڪر. اڙي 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 ڪاسائي ڪو وري مان؟ ها تون. پوء ڪيئن ماڻهو مان کي ڪيئن گهرائيندا؟ پوء ائين ڪر هاڻي تون فيس بڪ تي ايڊ ڏي. ڇا چوان؟ فيس بڪ تي ايڊ ڏي ته ڀاء عيد جي لاء پپو ڪاسائي حاضر آ. الا يار پوء اهو مان کي فيس بڪ تي ڏئي ڏي. ڏئي ڏيانء؟ ها. موبائل موبائل ڪاري ڪي منهنجي. يار واهه جو ڪم ٿي ويندو استاد پوء ائين ته اهو ڇا فوٽو ٿو ڪڍي فوٽو ڪڍي ڏيان نه فيس بڪ تي. ها ته معنيٰ ڪاسائي جي ضرورت ڪاسائي ضرورت آهي ڪاسائي حاضر آ. هل پوء بي ڀلا ها هاڻي ڪڍ. اڙي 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 نه ڪجانس. يا ايڊ ڏي ته بابا پپو ڪاسائي حاضر آ ڪنهن کي به جيڪو آ سو معنيٰ ضرورت ڪاسائي هجي ضرورت پئي ته مان کي گهرايو. ٺيڪ آ ائين. ها قصو ئي سمجهه ۾ نٿو اچي اوڌر رکرائي ٿا وڃن ڏيڻ جو نالو ئي ڪونهي ڪو. هي پاڙن پٽيو ديو به جيڪو آهي سو ڪل لاکون گاڏي کڻي ويو آهي ته سڀاڻي پئسا ڏيندومانء ته اهو به پئسا نه ڏئي ويو آهي. اڙي ڇورا هن کي ڏس هن کي ڏس هن جي گاڏيء کي ڏس هو پيٽرول ٿي وهائي ٿي. وري ڪنهن جي فون ٿي اچي. هي ڪير آهي نئون نمبر. هلو. هلو پپو ڪاسائي ٿا ڳالهايو؟ ها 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 پپو ڪاسائي ٿو ڳالهايان. ڀئيا هي توهان جي ايڊ ڏٺم مان فيس بڪ تي سو اسان کي پنهنجو ٻڪر اوزئي واري ڏينهن اهو ڪٽرائڻو هيو گهڻي ڀاء وٺندين پئسا گهڻا وٺندين. اڇا بلڪل بلڪل باقاعدي اهڙو ڪوئي ڏيندومان جو وڃي ٿيا خير. هل پوء اچو ڏيو ڇو تيز ڳالهائين اچڻ جي ڪر ني پوء. بس تون مان ڏي ايڊريس سينڊ ڪر ته مان هاڻي ئي پڳم. اڙي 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 نه ڪجانس. اڙي اسان جا نصيب ڇورا تون اڏي کڻ ته مان تڏي ٿو کڻان وارو ڪر وارو ڪر روزي ملي وئي يس. هلي آ ابا هلي آ ڇوڪرا تڪڙو آ اڏي توکي ته تڏي ماکي باقي انشاء الله تعالي اڄ ٻڪر جو خير نه ٿس. اسان کي ڪهڙي خبر استاد هن ڪمن جي ڪاٿي مارائي نه وجهي اسان کي. تون چپڙي ڪري ويهه منڊي مان کڻندم پاوا تون کڻجانء باقي ڀلائي آ هلي آ. لڳي ٿو جنهن مائيء فون ڪئي آ ني اها سامهون ويٺي آ هلي آ. ابا السلام عليڪم. وعليڪم سلام ڪير آ ادا؟ ابا هيٺ لهي آ. ها؟ هيٺ لهي آ. مان ڇو هيٺ لهي اچان؟ تون آهين ڪير؟ دروازو به نه کڙڪايو ٿي ۽ اندر ڀڳو آيو آهين، اهو ڪهڙو طريقو آ؟ ابا لوڪيشن اها ئي ٿي ٻڌائي ني. اڇا ڪاسائي آن؟ ڪاسائي. پوء ڪاسائي آن جا ڇا به آن ته دروازو کڙڪائبو آ ڪاڏي وڃبو آ ته. ابا ڇوڪرا اها اڏي کڻي آ سدورا. بابا اچي ويم اچي ويم. همت ڪر بابا همت ڪر. هي ڪهڙي بلا آهي؟ بابا هيء بلا ناهي هيء اڏي آ. پوء ايڏي وڏي؟ بابا ته ظاهر ئي آ. اڙي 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 نه ڪجانس. اها ته هيئن گول هوندي آ. مان ننڍي لاء گوشت وٺڻ ويندي هيم امان چوندي هئي قيمو وٺي آ مشين جو پاء قيمو ڪرايا ته اها گول هوندي آ نه. بابا جڏهن تون ننڍڙي هئين به ته ننڍڙي هئين ني هاڻي وڏي ٿي آهين ته ماشاءالله ڪيڏو قد ڪيو نه ٿي. مون کي سليم ڪاڏي وئين. هي هي ڪاسائي مون کي سمجهه ۾ نٿو اچي هي پروفيشنل ڪاسائي ناهي. توهان کي چيم به جو ڪاسائي ماشاءالله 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 بي بابا بي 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 بسم الله نلڪي جو پاڻي کڻي ڏيس منرل واٽر آ. بابا هيڏي هيڏي هاڻي ادا هي ته ٻڪر اڇا هاڻي هن جو ماشاءالله ٻڌاء. ماشاءالله ماشاءالله بسم الله بسم الله بسم الله بسم الله هي ته مسنگ ٿو ڪري. اڙي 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 نه ڪجانس. ڇا ٿو ڳالهائي؟ هن جي ٽيوننگ ٿيندي. هي موٽر سائيڪل ٿوري آ. اڙي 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 ها موٽر سائيڪل. چيم به تانه نه گهرائي ڪاسائي ناهي الائي بي ڪير آ. بابا بي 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 هن بريڪ به فيل آهن ڏسين ٿو چڙهندو ٿو اچي مٿو بريڪ ته اڙي سر ڪم ڪم ئي وڃائي ڇڏين سڄو سر نه بابا توکي ڪهڙي خبر آهي؟ يار ڳالهه هڪڙو منٽ بيهو. هڪڙو منٽ هن جي ڪلچ به ڪم نٿي ڪري. اڙي ڪو قهر پوي هي ڪن تسي. اڇا ڪر ها منهنجي ڪن تس مان سمجهيم ته ڪلچ تس. منهنجي ٻڪر ۾ نقص ڪني ڇا منهنجي قرباني قبول نه ٿي. ڏس ني پلڪ ڇاٽ ها نه پلڪ شارٽ آ ني ها پلڪ به نئين پيندي پلڪ ها اٿو هتان. جٽ جٽ گهرايا اڙي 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 هي بريڪ صفا ختم ته بريڪ ليدر نوان پيندا نوان نوان بريڪ بريڪ ليدر خبر ئي نه ڪنهن پڪڙيس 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 هي پڪڙيس ٻڪرو شرارتي آ منهنجو پليل آ. اڇا صفا ڇڏي هي گهمي هوڏي. صفا مٿو چڙهي ٿو اچي بريڪ ختم اٿس هن ۾ سليم هوڏي ٻڌي آ پئسا مان چين ڳالهايان سيٽ ڪونه استاد چين سيٽ چين سيٽ به ختم اٿس ني چين سيٽ ئي ختم اٿس سڄو. اڙي ڪو قهر پيو خدا جو هو ٻڪر آ ساهدار شيء آ ڪا موٽر سائيڪل جو ٽيوننگ ٿيندي چين ڪور پوندو ڳالهائين ڇا ٿو. مقصد ته ازئي ڪيندم ني ازئي ڪيندم هي باقاعده ڏسين ٿي هڪ وهائيندومانس ٻي وهائيندومانس پاڻ ئي سڌو ٿي ويندو. وهائيندين ڇو بسم الله ڪري الله اڪبر ڏئي ڪري پيار سان سير ڏيندينس. اوئي ليڙي هي ڪهڙو ڪاس آهي سليم ٻڪر ٻڌي اچ اچ ڳالهائيس اچي هن سان هاڻي سڌي ڳالهه ڪر گهڻا پئسا وٺندين مونکي دل سان لڳي ڪونه ٿو کوڙو نه ٿو لڳي ته تون ڪو ڪاسائي لڳي ئي نٿو بابا سير ڏينداسين ابا سير ڏينداسين ني سير ڏينداسين ڪيئن ايندي آ ها سير ڪيئن ايندي آ بسم الله الرحمن الرحيم الله اڪبر الله اڪبر الله اڪبر صحيح هل هاڻي ٻڌاء چلو ڇڏيس پئسا ڳالهه پئسا ٻڌاء. اڇا هاڻي توکي ڇا منڊي کپي يا پاوا؟ استاد مان کائيندومانء پاوا. تون پاوا کائيندين؟ سليمه منهنجي دل نه ٿي چوي ته هن کان ٻڪرو ڪهاء مان ته چوانء ٿي اٿاريس. بابا روزي نه وڃراء چپ ڪري ويهه. نه نه ڇڏيس ڪٽيس نه اٿ ادا اٿ اسان نه ڪهائينداسين ٻڪرو اٿ. بابا مان سٺو ميڪينڪ آهيان. بابا اٿ هي الائي ڇا وا مريل واڳون کڻي آيو آن الائي ڇا کڻي آيو آن اٿ اٿ هن کي پسٽل به اٿو ته گهڻي نه ڄنگهه ۾ فائر ڪريو. ڀڄي جان ڇڏايو استاد اڏي کي ڇڏ پسٽول جي ڳالهه ٿي ڪرئي. اتان ٿو اتان ٿو اڏي ته کڻ ڏي ڇا ٿيو؟ قهر پيا ڇا ٿي ڀڄي تان هل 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 هل. اي اڏي اڏي تڏي اڏي تڏي پاڙن پٽي.